bugti mijal sene sto suya kana sajigar abdul bhai tabla mansi bula e eid program hai tarikh e marshi 12 august 2019 e sher khadim khan jafri hai special farmaish hai mushtaq mir ali din mohammad jafri kandkota mohammad farooq jafri سعودی عربہ شاعر خادم خان جعفری حاجی لیو میر علی برازاد کے براتانی دولے دوستے اور دنی فرماشے نادر میر علی ڈاڈا رحیم وشری ڈاڈا روف میر علی سنجر میر علی وہاب جانی میر علی جوتلی گلاٹو سومر گلاٹو تارک دوم کی اور خاص کر سبز بروت ریشو فرماشے گستگ بازے سال ہو رائی تے گا یہ من تڑدان یہ تکے تیے من میرے دلا کو بڑھتا گڑدا کھایا گستگ بازے سال ہو رائی تے گا یہ من تڑدان یہ تکے تیے من میرے دلا کو
خاتم خانا جعفر یا تھا خوشیا بھانکر پائے نشتہ میں ہمرو شہیدہ کھمتا نہ تھا بیائے خاتم خان جعفر یا تھا خوشیا بھانکر پائے اللہ نام جلتی آبیا Oh,